څنګه چې شروع کړو د ګرامر د اردو اول موږ ویلو حرف د حرف نه پس بیا موږ راغلو لفظ ته په تیر شوي جمعه باندې موږ د لفظ تعریف هم زده کړی دی چې لفظ هغه دوه یا دوو نه سیوا حروف چې راجمع شي په یو خاص ترتیب باندې نو د هغې نه موږ سره لفظ جوړیږي د هغې نه موږ سره لفظ جوړیږي دوه یا د دوو نه سیوا حروف چې په یو خاص ترتیب باندې راجمع شي نو د هغې نه موږ سره لفظ جوړ شي نننی رس چې ده نو دا نننی رس زموږ چې ده نو موږ به جوړو دو حرفي لفظ چې دوه حرفونه موږ را یوځای کړو او د هغې نه موږ سره حرف جوړ شي دا به تاسو جوړئ موږ به مشترکه جوړو ما سره دلته کې چې دی نو مفرد حروف ما لیدلي دي دلته مې لیکلي دي او زه به کوشش کوم چې د دې نه یو حرف راخلم او هغه موږ خاص ترتیب باندې یو بل سره یوځای کوو او موږ د نه لفظ جوړو نو دلته کې ورته زه ولیکم برا پهلا حرف دلته به زه ولیکم پهلا حرف دلته به شي زما دوسرا حرف او دلته کې به زما شي دلته به زما شي لفظ څه به شي ما سره لفظ یا چې بیا ګڼ شي نو بیا به الفاظ شي لفظ یا او بره ورته زه ولیکم چې دا کوم لفظونه دي دا دو حرفي الفاظ دي دا دو حرفي الفاظ دي ما سره ورسره دو حرفي الفاظ دي زبا د دوو حرفونو نه به زه یو لفظ جوړم د دوو حرفونو نه به زه یو لفظ جوړم او دا انتهایی آسان دی څنګه دی انتهایی آسان دی چې زه یو وکړم نو بس نور بیا تاسو خپله کولی شئ ما ته دوره اندازه ده مثال के तौर पर دا څه شی دی جیم دا زما شو پهلا حرف ما ولیکه جیم څه مې ولیکه جیم اور دا څه شی دی دا بی ده څه ده دا مې دلته کې ولیکله څه مې ولیکله دا زما دوسرا حرف شو اوس زه دا دواړه یو ځای کوم څه کوم دواړه یو ځای کوم زه ولګېدم دلته مې جیم ولیکه دا زما شو جیم او دا مې ورسره شوه نو دا دواړه چې یو ځای شو نو څه شو جب ایکسلنټ نو په دې کې ما سره څو حرفونه راغلل دوه نو زه دا ورته څه وایي دو حرفي الفاظ او ماله چې دی نو لفظ هم ماله راکړه ما دلته کې ولیکه ورسره د دې نه ما سره جوړ شو جب څه دې نه ما سره جوړ شو جب څه دې نه جوړ شو جب دې نه ما سره جوړ شو اوس ستاسو په مدد سره اوس دا شانتې پهلا حرف زه کم یو راوالم او دوسرا حرف ورسره زه راوالم چې ما سره دو حرفي لفظ دې نه جوړ شي anyone شاباش ها आगे की अलिफ सेवा दे जोया जी ओस एक्सीलेंट नजब अवल सरा वालम देते ना अलिफ क्या सरा वालम सीन ओस या इस दिलम राजी दा मा सरा शो अलिफ और सीन च मा सरा योजाय शो शो इस या अलिफ और सीन ओस एक्सीलेंट शाबाश पदी की मासर जी नेक्स्ट हम पदी की मासर दे हा सदा मासरा या ही द मासरा आओ परसर मीम सदे मीम दूसरा नदा द्वाड़ा जिसे उसे उली कमा द मासरा बसची दा मासरा शो ही और दा मासरा शो मीम द मासरा दे नसे छोड़ शो हम
तो दाटे की जोड़ल हाँ जवाद खान नेक्स्ट तुम एक्सीलेंट मादना अवल सरा वागसिदल ता कुमावेली दी खास तरतीब माने कदर तक का उसरा वाली दामीम अवल उली की और ती ब्याउली की नो ब्या बदिना लफ्ज बदिना जोड़ दशी कुरूप पवी को लफ्ज बा न जोड़ेगी जका च पदे की खास तरतीब लाजिम ने खास तरतीब पके लाजिम ने नो मजा अवल सरा वाले मा अवल माना वागसिदा ती या मिसरा वागसिदा मीम मेरा वागसिदा समेरा वागसिदा मीम मेरा वागसिदा तो मादल तक दाद वाला दाद पेशवा ती और दावर सर सशो मीम सशो तो जदीना मा सर जोड़ शो तुम सदीना मा सर जोड़ शो तुम मा सर दिना जोड़ शो तुम हां बल शाबाश बल बसरा अखले मा सब दिना जोड़ शी हां शाबाश इधर जमान अब एक्सीलेंट नोवल सरा वालम अलिफ अवल माना वागसिदा अलिफ समीरा वागसिदा और ब्या में सरा वागसिदा बी मेरा वागसिदा जिलात वाला माय हो जाए उलिकल तो जदीना से जोड़ शो अब देना जोड़ शो सदीना जोड़ शो अब देना जोड़ शो जी हाँ वासिफ आप अलिमत आ वो तो हुरूफ क्या है मुरक्कब है अलिमत आ क्या है हुरूफ मुरक्कब है इंशाल्लाह नेक्स्ट क्लास में उसकी तरफ जाएंगे जी मैं उसमें 3 हुरूफ है तो एक्सीलेंट दूसरा वाले नंबरे ताद ने मेरा वाला सीधा ती वर्तवाई ती मेरा वाला सीधा या मिसरा वाला मसरा वाओ सुधा द्वार चे उजाइशी ती वाओ तो सशो तो सशो तो सशो तो तू हाँ शाबाश आवाज ना दी जो आया तक एक्सीलेंट एक्सीलेंट वेल डन तक ती और सरा काफ ती अवल मेरा वागसिदा दादे मा सरा ती दे शाबाश और सरा में वेल डन शाबाश ती और काफ तो ती में पूरी करा और सरा काफ तो सशुदा तक सशु तक शाबाश हाँ जी रुमा कर काबरी कर करना कर कर हम जान ले लफ्ज दे कर से जानला लफ्ज दे ए शाबाश वेल डन हां बल नेक्स्ट जग एक्सीलेंट ब्रिश जी जग जग जीम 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 और गाप सचो गाप दूसरा कितना जोड़ छो जग सब जग मानक कराओ सीधा दामा सर जीप छो दावर सर सचो गाप अब योजाई लोग की तरफ से ना जोड़ छो जग बात नहीं करता है लग गली हाँ पूर्ण का नंबर मिलावी कि हाँ हंसी बिल्कुल बम एक्सीलेंट खतरनाक शेय बकी याद का मुंह पे वाले लुंगे तो बम ना खबर है के ये ऊपर टके हुआ है बम पकीने लिखो बम ना मेयर रखीगी बम पकीने लिखो हाँ बल बल लफ्ज़ रखा हुआ है हाँ बात वो एक्सीलेंट वो वाओ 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 ही वाओ आओ ही सदरा जोशो वो शाबाश हाँ जवाब लास्ट सर ठीक थे वेल डन जी बल
خر ٹھیک تے دام شاباش جی ما دام ٹھیک تے جی جو جیم او جو لفظ لکھنا جو کے جو ددینه وبل خسته وای را ته شاباس جیتو تو شوه دے شاباس نا سب ایکسیلنٹ سب تین بی ما سینو نکداشان اور طرف بی رالا سشو داشان دی بس شاباس ورلد هم جست د مثال لپاره چې تاسو دوه حرفي لفظونه پیژنئ چې د دوه حروفو نه به موږ چې دی نو لفظ څنګه جوړو په لفظ کې به موږ د ترتیب خیال ساتو د څه خیال به ساتو چې کوم حرف اول لیکي او کوم به موږ سره بعد کې لیکي ما درته ولیکل دا پهلا حرف دی دا زمونږ دوسرا حرف دی که چېرته موږ دا موږ الټه کړو بی جیم بج دا بدنم جوړ شي سین الف سا میم او هی او سبا کیږي ترتیب په بیا سکیږي الټه کیږي او بل شی بدنه جوړيږي بل بدنه جوړيږي نو لہذا موږ پښنه نو د ترتیب انتهایی خیال ساتو د ترتیب په موږ سکاو خیال وساتو دا زمونږه دو حرفي الفاظ باندې موږ کور کې ان شاء الله مشق څنګه کو هر الف بدل د دې مفرد حروفنا مال لس نوی لفظونه راړي چې موږ دلته کې نی ویلي او سبا کې به ان شاء الله ماتا خی سبا کې به ماتا او چې چا بهترین او کلی نکري ان شاء الله هغه ته ملاويږي انعام څورته ملاويږي انعام ان شاء الله په دې پوه شئ کنه که څوک تاسو کې چې دوه حرف الفاظ کم دي پیژنئ با دوه حرف الفاظ ان شاء الله پیژنئ با ورل شاباس